امبي طلقتها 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 طلقتها. ويش سويت؟ ابو عثمان، لحظة غضب تنحسب؟ تنحسب. كنت معصب حيل حيل، يعني مشاعر ملخبطة ملخبطة. يعني أنا دانا خلاص؟ لا. برا ذمتي دانا؟ لا لا لا. ما تحل علي؟ لا. ها؟ آه يا أبو دانا آه. يا ولد، أنت حامل ولا هي؟ لا يا أبو دانا، هذا القولون. من اللي يقولون؟ مو يقول. ها؟ مو يقولون، قولون عصبي عصبي. وش هو هذا عصبي؟ عصبي مو. أنا ما أعرف الحاجات. أنا بالمواقف الشديدة يشد علي القولون. إيه، سلامتك يا عم، سلامتك. هذا منو، رشاش؟ وضاح، وضاح. إيه، وضاح، أنا وضاح. إيه. لحظة. ها؟ الحمد لله. وش هو؟ أبو عامر. إيه. طلقتها قبل لا تغيب. لا، الشر. لا، لا، لا. طلقتها، طلقتها. لا، لا، يا أبو إيه، طلقتها يا يا أبو مبروك. غانم. مبروك.